ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قەدىرلىك قېرىنداشلىرىم، ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان، ئۇيغۇرلارنىڭ ئوتىدا كۆيۈپ، سۈيىدە ئاقىدىغان جېنىم دوستلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، زەيتۇنبۇرنىدىكى ئۆيۈمدىن سىلەرگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالام بىلەن بۈگۈنكى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قولۇمدىكى مانا قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى رامىزاننىڭ يانقىسى بىرلىكتە ئوقۇپ كېلىۋاتىمىز. بۈگۈن 45-قۇرئان، فېيسبۇك قۇرئان ھالقىسىدا تۇرۇۋېتىپتىمىز. رامىزاننىڭ 24-كۈنىگە قەدەم قويۇپتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر دىيانەتنىڭكى ئەزىنى چىقتى. بەزى قېرىنداشلىرىمىز كۆپىنچىسى شۇنىڭغا ئاساسەن روزىسىنى تۇتۇۋاتىدۇ. بىز قۇرئانى كەرىمنىڭ سۈرە بەقەرەنىڭكى 187-ئايىتىگە ئاساسەن ئېغىزىمىزدا ئېيتىۋاتىمىز، ئاللاھنىڭكى ئايىتىگە ئەمەل قىلغان ھالەتتە. قەدىرلىك قېرىنداشلار، 45-قۇرئان ھالقىمىزدا سۈرە ياسىن سۈرىسى بىلەن ساففات سۈرىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىدىكەنمىز. ۋاقتىمىز بىر ئاز قىس. ياسىن سۈرىسى ھەممىڭلارگە تونۇشلۇق بولغان بىر سۈرە. ئۇلۇغ سۈرىلەردىن بىرسى، قۇرئانى كەرىمنىڭ قەلبى دەپ ئاتىلىدىغان بىر سۈرە، قەدىرلىك قېرىنداشلار. بىز ئۇنداق بولسا ھەممىڭلارگە تونۇشلۇق بولغان بۇ سۈرىدىن ئۆگىنىشىمىزنى بىرلىكتە باشلايمىز. بىسمىللاھىررەھمانىررەھىم. ياسىن سۈرىسى مەككىدە نازىل بولغان، 83 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ياسىن، ھېكمەتلىك قۇرئان بىلەن قەسەمكى، ئى مۇھەممەد، شۈبھىسىزكى، سەن ئەلۋەتتە ئەلچىلىرىمدىنسەن. توغرا يولدىسەن. بۇ قۇرئاننى غالىب كەلگۈچى ۋە مەرھەمەت قىلغۇچى ئاللاھ نازىل قىلدى. ئاتا-بوۋىلىرى ئاگاھلاندۇرۇلمىغانلىقتىن غاپىل قالغان قەۋمنى ئاگاھلاندۇرۇشۇڭ ئۈچۈن. شۈبھىسىزكى، ئۇلارنىڭ كۆپچىلىكىگە سۆز ھەق بولدى، ئۇلار ئىمان ئېيتمايدۇ. بىز ئۇلارنىڭ ئالدىدا بىر توسۇق، بىز ئۇلارنىڭ بويۇنلىرىغا تاقاقلار سالدۇق. بۇ تاقاقلار ئۇلارنىڭ ئېڭەكلىرىگە يېتىپ تۇرىدۇ. بۇ سەۋەبتىن ئۇلار باشلىرى كۆتۈرۈلۈپ قالغۇچىلاردۇر. بىز ئۇلارنىڭ ئالدىدا بىر توسۇق، ئارقىسىدا بىر توسۇق پەيدا قىلدۇق. ئاندىن ئۇلارنىڭ كۆزلىرىنى پەردىلىدۇق، شۇنىڭ ئۈچۈن ئۇلار كۆرمەيدۇ. ئۇلارنى ئاگاھلاندۇرامسەن، ئاگاھلاندۇرمامسەن، ئۇلار ئۈچۈن بەرىبىر. ئۇلار ئىمان ئېيتمايدۇ. سەن قۇرئانغا ئەگەشكەن ۋە رەھماننى كۆرمەي تۇرۇپ، ئۇنىڭدىن قورققان ۋە ئۇنىڭغا ئېھتىرام قىلغان كىشىنىلا ئاگاھلاندۇرىسەن. ئۇنداق كىشىگە گۇناھلىرىنىڭ مەغپىرەت قىلىنغانلىقى ۋە ئېسىل مۇكاپاتقا ئېرىشىدىغانلىقى، ئېرىشىدىغانلىقى بىلەن خوش خەۋەر بەرگىن. شۈبھىسىزكى، بىز ئۆلۈكلەرنى تىرىلدۈرىمىز، ئۇلارنىڭ قىلغان ئىشلىرىنى ۋە قالدۇرغان ئەسەرلىرىنى يازىمىز. بىز ھەر نەرسىنى روشەن دەپتەردە بىر-بىرلەپ خاتىرىلەپ قويغان. قەدىرلىك قېرىنداشلار، ئەنەس ئالىم ئۇستاز ياسىن سۈرىسىنىڭكى ئوقۇلغان بۇ ئايەتكىچە بولغان 12 ئايەتنىڭ ئىچىدە ئىككى ئايەتكە ئىزاھ بېرىپتۇ. بىز ئىزاھلىق تەرجىمىدىكى ئۇستازنىڭ ئىزاھاتىغا بىر قاراپ باقايلى. 7-ئايەتكە ياسىن سۈرىسىنىڭ، شۈبھىسىزكى، ئۇلارنىڭ كۆپچىلىكىگە سۆز ھەق بولدى، ئۇلار ئىمان ئېيتمايدۇ دېگەنگە 359-ئىزاھاتنى بېرىپ ئۆتەپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. سۆزنىڭ مەنىسى توغرىسىدا تۆت تۈرلۈك كۆز قاراش بار. بىرىنچىسى ۋە ئەڭ مەشھۇرى، ئاللاھ تائالانىڭ ساد سۈرىسىنىڭ 85-ئايىتىدە زىكىر قىلىنغان، مەن جەھەننەمنى ئىبلىس ۋە ئۇنىڭ تەرەپدارلىرى بىلەن تولدۇرىمەن دېگەن مەنىدىكى سۆزى. بۇ تەقدىردە سۆز ھەق بولدىنىڭ مەنىسى ئىنسانلارنىڭ كۆپچىلىكىگە ئاللاھ تائالانىڭ ئۇ سۆزى ئەمەلگە ئاشىدىغان بولدى دېگەن بولىدۇ. ئىككىنچىسى، ئاللاھ تائالا كىمنىڭ ئىمان كەلتۈرىدىغانلىقىنى، كىمنىڭ ئىمان كەلتۈرمەيدىغانلىقىنى ئالدىن بىلگەنلىكى ئۈچۈن بەزىلەر ھەققىدە بۇ ئىمان كەلتۈرمەيدۇ دېگەن. بەزىلەر ھەققىدە بۇ ئىمان كەلتۈرىدۇ دېگەن. ئۇ سۆز مانا بۇ سۆزدۇر. بۇ تەقدىردە سۆز ھەق بولدى دېمەك، ئاللاھ تائالانىڭ ئىنسانلارنىڭ كۆپچىلىكى ھەققىدە ئىمان ئېيتمايدۇ دېگەن سۆزى قەتئىيلەشتى. ئۈچىنچىسى، ئاللاھ تائالانىڭ ئىنسانلارغا ئەلچىلىرى ئارقىلىق دېگەن سۆزى. بۇ تەقدىردە سۆز ھەق بولدىنىڭ مەنىسى ئاللاھ تائالانىڭ كىتابىنىڭ ھەق ئىكەنلىكى ئىنسانلارنىڭ كۆپچىلىكىگە ئېنىق بولدى دېگەن بولىدۇ. تۆتىنچىسى، ئاللاھ تائالانىڭ دەرھال ئازاب قىلىش سۆزى. بۇ تەقدىردە سۆز ھەق بولدىنىڭ مەنىسى ئىنسانلارنىڭ كۆپچىلىكى مۇشۇ دۇنيادا ئازابلىنىشقا تېگىشلىك بولدى دېگەن بولىدۇ. رازى تەپسىرىگە ئاساسەن ئۇستاز مۇشۇنداق دەپتۇ. ئۇندىن باشقا، ياسىن سۈرىسى مەككىدە نازىل بولغان 83 ئايەتلىك سۈرىنىڭ 9-ئايىتىگە، بىز ئۇلارنىڭ ئالدىدا بىر توسۇق، ئارقىسىدا بىر توسۇق پەيدا قىلدۇق. ئاندىن ئۇلارنىڭ كۆزلىرىنى پەردىلىدۇق. شۇنىڭ ئۈچۈن ئۇلار كۆرمەيدۇ دېگەنگە ئۇستاز ئەنەس ئالىم ئىزاھلىق تەرجىمىسىدە مانداق ئىزاھات بېرىپتۇ. بۇ تەمسىلدۇر. يەنى كۇفرىدا چىڭ تۇرغان، ئايەتلەرگە قارىمىغان، ئاگاھلاندۇرۇشلارغا پەرۋا قىلمىغان ئۇ كىشىلەر خۇددى بويۇنلىرىغا تاقاق سېلىنغانلىقى ۋە ئالدى كەينىدە توساقلار بولغانلىقى ئۈچۈن باشلىرىنى مىدىرلىتىپ ياكى ئېڭىشىپ ئالدىغا ۋە يانلىرىغا قارىيالمىغان، ھېچ نەرسە كۆرەلمىگەن ئادەملەرگە ئوخشىتىلىدۇ. كەششاف ۋە بەيزاۋى تەپسىرىگە ئاساسەن بۇ ئىزاھاتنى بېرىپتۇ ئۇستاز ئەنەس ئالىم. 440-بەتكە ئۆتىمىز، جېنىم قېرىنداشلار. ياسىن سۈرىسى مەككىدە نازىل بولغان سۈرە، قەدىرلىك قېرىنداشلار، 83 ئايەتلىك سۈرە. 13-ئايىتىدىن 27-ئايىتىگە 440-بەتتىن ئوقۇيمىز. ئۇلارغا مەلۇم يۇرت ئاھالىسىنىڭ ئەھۋالىنى مىسال قىلىپ بەرگىن. ئۇلارغا ئەلچىلەر كەلگەن ئىدى. بىز ئۇلارغا ئىككى كىشىنى ئەلچى قىلىپ ئەۋەتكەن ئىدۇق. ئۇلار ئۇ ئىككى ئەلچىنى يالغانچى دېدى. شۇنىڭ بىلەن بىز ئۇ ئىككى ئەلچىنى ئۈچىنچى بىر ئەلچى بىلەن كۈچلەندۈردۇق. ئۇ ئەلچىلەر ئۇلارغا، شۈبھىسىزكى، بىز سىلەرگە ئەۋەتىلگەن ئەلچىلەرمىز، دېدى. ئۇ يۇرتنىڭ ئاھالىسى ئۇ ئەلچىلەرگە، سىلەر خۇددى بىزگە ئوخشاشلا ئىنسانسىلەر، رەھمان ھېچ نەرسە نازىل قىلمىدى، سىلەر پەقەتلا يالغان سۆزلەۋاتىسىلەر، دېدى. ئەلچىلەر مۇنداق دېدى، رەببىمىز بىلىدۇ، شۈبھىسىزكى بىز ئەلۋەتتە سىلەرگە ئەۋەتىلگەن ئەلچىلەرمىز. بىزنىڭ ۋەزىپىمىز روشەن تەبلىغدىنلا ئىبارەت. ئۇلار، سىلەر بىزگە شۇملۇق ئېلىپ كەلدىڭلار. ئەگەر بۇ ئىشتىن توختىمىساڭلار، سىلەرنى چالما-كېسەك قىلىۋېتىمىز ۋە بىز تەرەپتىن ئېغىر ئازابقا دۇچار بولىسىلەر، دېدى. ئەلچىلەر، شۇملۇقۇڭلار ئۆزۈڭلار بىلەن بىللىدۇر. سىلەرگە ھەق ئەسلىتىلسىمۇ شۇنداق قىلامسىلەر؟ بەلكى سىلەر ھەددىدىن ئاشقۇچى قەۋمسىلەر، دېدى. شەھەرنىڭ ئەڭ يىراق تەرىپىدىن بىر كىشى يۈگۈرۈپ كېلىپ مۇنداق دېدى: ئى قەۋمىم، ئەلچىلەرگە ئەگىشىڭلار، سىلەردىن ھەق تەلەپ قىلمايدىغانلارغا ئەگىشىڭلار، ئۇلار توغرا يولدىدۇر. مەن نېمىشقا مېنى ياراتقان زاتقا ئىبادەت قىلماي، سىلەر ئۇنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىسىلەر؟ مەن ئۇنى قويۇپ باشقا ئىلاھلارغا چوقۇنامدىم؟ ئەگەر رەھمان ماڭا بىرەر زىيان يەتكۈزۈشنى ئىرادە قىلسا، ئۇلارنىڭ شاپائىتى ماڭا قىلچە پايدا يەتكۈزەلمەيدۇ. ئۆزلىرىمۇ مېنى قۇتقۇزالمايدۇ. مەن ئۇ تەقدىردە ئوچۇق ئازغۇنلۇققا چۆمگەن بولىمەن. مەن سىلەرنىڭ رەببىڭلارغا ئىشەندىم، ماڭا قۇلاق سېلىڭلار. جەننەتكە كىرگىن دېيىلدى. ئۇ كىشى مۇنداق دېدى: كاشكى قەۋمىم بىلسە ئىدى، رەببىمنىڭ ماڭا مەغپىرەت قىلغانلىقىنى ۋە مېنى ھۆرمەتكە ئېرىشكۈچىلەردىن قىلغانلىقىنى دەپ، ئۇنىڭدىن كېيىن داۋام قىلىدىكەن. بۇ يەردە ئەنەس ئالىم ئۇستاز نېمە دەپتۇ دېسەڭلار، بىر ئىزاھات بېرىپتۇمۇ؟ بۇ يەردە باشقا بىر ئىزاھات يوق. ھە، باركەن. 26-ئايەتتە سۈرە ياسىننىڭكى مەككىدە نازىل بولغان 83 ئايەتلىك سۈرە. جەننەتكە كىرگىن دېيىلدى دېگەنگە 361-ئىزاھاتنى بېرىپتۇ. بىز ئېچىپ بىر قاراپ باقىلى. ئۇ كىشى قەۋمى تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن ئىدى. ئاللاھ تەرىپىدىن ئۇنىڭغا جەننەتكە كىرگىن دېيىلدى دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، مانا ئاللاھنىڭ ئايىتىگە، قۇرئانى كەرىمگە، ئاللاھنىڭ ئايىتىگە ئەگىشىڭلار دېيىلسە، ۋەھىيسىگە ئەگىشىڭلار دېيىلسە، ئۆلتۈرۈلگەن گەپ. 28-ئايەتتىن 40-ئايەتكىچە بولغان سۈرە ياسىن، مەككىدە نازىل بولغان 83 ئايەتلىك سۈرىنى بىرلىكتە ئوقۇپ ئۆگىنىپ ئۆتەيلى. بىز ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ قەۋمىنىڭ ئۈستىگە ئاسماندىن قوشۇن چۈشۈرمىدۇق. بىز چۈشۈرمەيتتۇق. ئۇلارنىڭ جازاسى دەھشەتلىك بىر ئاۋازدىنلا ئىبارەت بولدى. شۇنىڭ بىلەن ئۇلار بىردىنلا ئۆچۈپ قېلىشتى. ئىسىت شۇ بەندىلەرگە. ئۇلار ئۆزلىرى كەلگەن ھەر ئەلچىنى مەسخىرە قىلاتتى. بۇلار كۆرمىدىمۇ؟ بىز بۇلاردىن ئىلگىرى نۇرغۇن نەسىللەرنى ھالاك قىلدۇق. ئۇلار بۇلارنىڭ يېنىغا قايتىپ كەلمەيدۇ. ئۇلارنىڭ ھەممىسى جەم قىلىنىپ، ھۇزۇرىمىزغا كەلتۈرۈلىدۇ. ئۇلار ئۈچۈن بىر دەلىل ئۆلۈك زېمىندۇر. بىز ئۇنى تىرىلدۈردۇق ۋە ئۇنىڭدىن ئاشلىق چىقاردۇق. ئۇلار ئەنە شۇ ئاشلىقتىن يەيدۇ. بىز ئۇ زېمىندا خورمىلىق ۋە ئۈزۈملۈك باغلارنى يېتىشتۈردۇق. ئۇ زېمىندا بۇلاقلارنى ئېقىتتۇق. بىز ئۇلارنى ئۇنىڭ مەھسۇلاتىدىن ۋە ئۆز قوللىرى بىلەن ئىشلەپ چىقارغان نەرسىلەردىن يېسۇن دەپ مۇشۇنداق قىلدۇق. ئۇلار يەنىلا شۈكۈر ئېيتمامدۇ؟ پۈتكۈل جۈپلەرنى ياراتقان زات پاكتۇر. ئۇ جۈپلەر زېمىن ئۈندۈرۈۋاتقان نەرسىلەردىن، ئىنسانلارنىڭ ئۆزلىرىدىن ۋە ئىنسانلار بىلمەيدىغان نەرسىلەردىن ئىبارەتتۇر. ئۇلار ئۈچۈن يەنە بىر دەلىل كېچىدۇر. بىز ئۇنىڭدىن كۈندۈزنى سويۇپ ئالىمىز، شۇنىڭ بىلەن ئۇلار بىردىنلا قاراڭغۇلۇقتا قالىدۇ. كۈن ئۆز قارارگاھىدا ئېقىپ تۇرىدۇ. بۇ غالىب ۋە بىلىملىك زاتنىڭ بەلگىلىمىسىدۇر. بىز ئايغا مەنزىللەرنى بەلگىلىدۇق. ئۇ ئاخىرىدا خورمىنىڭ كونا ساپىقىغا ئوخشاپ قالىدۇ. كۈن ئايغا يېتىشەلمەيدۇ، كېچە كۈندۈزنىڭ ئالدىغا ئۆتەلمەيدۇ. ھەر بىرى بىر ئوربىتىدا ئۈزۈپ تۇرىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بۇ يەردە 362-ئىزاھاتنى مەككىدە نازىل بولغان 83 ئايەتلىك ياسىن سۈرىسىنىڭكى 29-ئايىتىگە، ئۇلارنىڭ جازاسى دەھشەتلىك بىر ئاۋازدىن ئىبارەت بولدى. شۇنىڭ بىلەن ئۇلار بىردىنلا ئۆچۈپ قېلىشتى دېگەنگە ئەنەس ئالىم ئۇستاز 362-ئىزاھاتنى بېرىپتۇ. بۇ يەردە ئۆچۈپ قالماق دېگەن سۆز مەجازىي مەنىدە بولۇپ، بۇ ئۇلارنىڭ ئۇ قورقۇنچلۇق ئاۋازدىن كېيىنلا بىردىنلا ئۆلۈپ كەتكەنلىكىنى، قاتتىق لاۋۇلداپ كۆيگەن ئوتنىڭ ئۆچۈپ قالغاندىن كېيىنكى كۈل ھالىتىگە ئوخشىتىش ئۈچۈن ئىشلىتىلگەن دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. 442-بەتكە ئۆتىمىز. مەن توختىتىپ كېلەي. 442-بەت، مەككىدە نازىل بولغان 83 ئايەتلىك ياسىن سۈرىسىنىڭ 41-ئايىتىدىن 54-ئايىتىگىچە ئىكەن، بىرلىكتە ئۆگىنەيلى. ئۇلار ئۈچۈن يەنە بىر دەلىل شۇكى، بىز ئۇلارنىڭ نەسلىنى توشقۇزۇلغان كېمىدە توشۇدۇق. ئۇلار ئۈچۈن ئۇ كېمىگە ئوخشاش نەرسىلەرنى يارىتىپ بەردۇق. ئۇلار ئۇ نەرسىلەرگە مىنىدۇ. ئەگەر خالىساق، ئۇلارنى غەرق قىلىۋېتىمىز. ئۇ چاغدا ئۇلارنىڭ دادىغا يەتكۈچىمۇ بولمايدۇ، ئۇلارنى قۇتقۇزۇۋالغۇچىمۇ بولمايدۇ. لېكىن بىز رەھىم قىلىمىز ۋە بىر مۇددەتكىچە ياشىتىمىز. ئۇلارغا ئالدىڭلاردىكى ۋە ئارقاڭلاردىكى نەرسىلەردىن قورقۇڭلار، رەھمەتكە ئېرىشەلەيسىلەر دېيىلسە، ھېچ پەرۋا قىلىشمايدۇ. ئۇلار قاچان ئۆزلىرىگە رەببىنىڭ ئايەتلىرىدىن بىر ئايەت كەلسە، ئۇنىڭدىن يۈز ئۆرۈپ كەلدى. ئۇلارغا، «ئاللاھ سىلەرگە ئاتا قىلغان رىزىقتىن ياخشى يولدا چىقىم قىلىڭلار» دېيىلسە، كاپىرلار مۆمىنلارغا، «ئاللاھ خالىسا، تائام بېرىدىغان كىشىگە بىز تائام بېرەمدۇق؟ سىلەر ھەقىقەتەن ئوچۇق ئازغۇنلۇقتا ئىكەنسىلەر» دەيدۇ. ئۇلار، «ئەگەر راستچىل بولساڭلار، بۇ ۋەدە قاچانمۇ ئەمەلگە ئاشىدۇ؟» دەيدۇ. ئۇلار بىر-بىرلىرى بىلەن تالاش-تارتىش قىلىشىپ تۇرغان چاغلىرىدا، ئۆزلىرىنى ئۇشتۇمتۇت ھالاك قىلىدىغان دەھشەتلىك ئاۋازلار ساقلاپ تۇرۇۋاتىدۇ. ئۇ چاغدا ئۇلار بىرەر ۋەسىيەت قىلىشقىمۇ، ئائىلىسىگە قايتىشقىمۇ قادىر بولالمايدۇ. سۇر ئەلۋەتتە چېلىنىدۇ. ئۇ چاغدا ئۇلار دەرھال قەبرىلىرىدىن چىقىپ، رەببى تەرەپكە يۈگۈرىدۇ. ئۇ چاغدا ئۇلار، «ۋايجان، بىزنى ئۇخلاۋاتقان يېرىمىزدىن كىم قوزغىدى؟ بۇ رەھمان بېشىمىزغا كېلىشنى سۆزلىگەن نەرسىدۇر. دېمەك، ئەلچىلەر توغرا سۆزلىگەن ئىكەن» دەيدۇ. بولىدىغان ئىش دەھشەتلىك بىر ئاۋازدىنلا ئىبارەتتۇر. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ ھەممىسى دەرھال جەم قىلىنىپ، ھۇزۇرىمىزغا كەلتۈرۈلىدۇ. ئۇ كۈنى ھېچكىم ھېچقانداق زۇلۇمغا ئۇچرىمايدۇ. سىلەرگە پەقەت ئۆز قىلمىشىڭلارنىڭلا جازاسى ۋە مۇكاپاتى بېرىلىدۇ. بۇ يەردە باشقا بىر ئىزاھاتنى كۆرمىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. 443-بەت، ئەنەس ئالىم ئۇستازنىڭ 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى. فېيسبۇك قۇرئان ھالقىمىز 45-ھالقىدىمىز. 443-بەتتە 55-ئايەتتىن مەككىدە نازىل بولغان 83 ئايەتلىك ياسىن سۈرىسىنىڭكى 70-ئايىتىگىچە باركەن، بىرلىكتە ئۆگىنىپ ئۆتەيلى، جېنىم دوستلار. ئۇ كۈنى جەننەت ئەھلى كۆڭۈل ئېچىش بىلەن مەشغۇلدۇر. ئۇلار ۋە ئۇلارنىڭ جۈپتىلىرى سايىلاردا، تەختىلەرنىڭ يۆلەنچۈكلىرىگە يۆلىنىپ ئولتۇرغۇچىدۇر. ئۇ جەننەتتە ئۇلارغا ھەر تۈرلۈك مېۋە بېرىلىدۇ ۋە ئۇلارنىڭ پۈتۈن ئارزۇلىرى ئەمەلگە ئاشىدۇ. ئۇلارغا مەرھەمەتلىك رەب تەرەپتىن سالام دېيىلىدۇ. ئۇ كۈنى گۇناھكارلارغا مۇنداق دېيىلىدۇ: ئى گۇناھكارلار، بۈگۈن ئايرىلىڭلار. مەن سىلەردىن، ئى ئادەمنىڭ بالىلىرى، شەيتانغا ئىبادەت قىلماڭلار، ئۇ سىلەرنىڭ ئاشكارا دۈشمىنىڭلاردۇر، دەپ ئەھدە ئالمىدىممۇ؟ سىلەرگە، ماڭىلا ئىبادەت قىلىڭلار، مانا بۇ توغرا يولدۇر دېمىدىممۇ؟ شەيتان سىلەردىن نۇرغۇن نەسىللەرنى ئازدۇردى، ئەقلىڭلارنى ئىشلەتمىدىڭلارمۇ؟ ئەقلىڭلارنى ئىشلەتمىدىڭلارمۇ؟ ئەنە شۇ سىلەرگە ئاگاھلاندۇرۇلغان جەھەننەم. بۈگۈن ئۇنىڭغا كىرىپ كۆيۈڭلار، چۈنكى سىلەر تۇزكورلۇق قىلدىڭلار. مەن دەۋاتىدۇ، نۇرغۇن ئادەملەر شەيتان بەك ئەقىللىقتى، ئەقلىنى ئىشلىتىپ جەھەننەملىك بولۇپ كەتتى دەيدۇ. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شەيتان سىلەرنىڭ دۈشمىنىڭلار، ئەقلىڭنى ئىشلەتمىدىڭلارمۇ دەۋاتىدۇ مۇ يەردىچۇ. ئەقىلنى ئۇ قەدەر ئاياغ ئاستىغا ئالىدىغان، خورلايدىغان ئىنسانلارنىڭ ھالى مانا كۆرۈپ تۇرۇۋاتىمىز. بۇرنىمىزدىن قاننىڭ پۇرىقىدىن باشقا نەرسە كەتمەيدۇ. بۈگۈن ئۇنىڭغا كىرىپ كۆيۈڭلار، چۈنكى سىلەر تۇزكورلۇق قىلدىڭلار. ئۇ كۈنى ئۇلارنىڭ ئېغىزلىرىنى پېچەتلىۋېتىمىز، قىلمىشلىرىنى بىزگە قوللىرى سۆزلەيدۇ، پۇتلىرى گۇۋاھلىق بېرىدۇ. خالىغان بولساق، ئۇلارنىڭ كۆزلىرىنى تامامەن يوق قىلىۋېتەتتۇق. ئۇ چاغدا ئۇلار يولنى تېپىشقا ئالدىرىشاتتى، لېكىن ئۇلار قانداقمۇ كۆرەلىسۇن؟ خالىغان بولساق، ئۇلارنى تۇرغان يەرلىرىدە ئۆزگەرتىۋېتەتتۇق. شۇنىڭ بىلەن ئۇلار ئالدىغا ماڭالمايتتى، كەينىگىمۇ قايتالمايتتى. بىز كىمنىڭ ئۆمرىنى ئۇزارتساق، ئۇنىڭ يارىتىلىشىنى بۇرۇنقى ھالىتىگە قايتۇرىمىز. ئۇلار يەنىلا ئەقىللىرىنى ئىشلەتمەمدۇ؟ بىز مۇھەممەدكە شېئىر ئۆگەتمىدۇق. شېئىر ئۇنىڭغا ياراشمايدۇ. ئۇنىڭغا ۋەھىي قىلىنغان نەرسە پەقەت زىكىردۇر ۋە روشەن قۇرئاندۇر. ۋە روشەن قۇرئاندۇر، قەدىرلىك قېرىنداشلار. ئۇ ئۇ قۇرئان مۇھەممەدنىڭ تىرىكلەرنى ئاگاھلاندۇرۇشى ۋە ئازاب سۆزىنىڭ كاپىرلارغا تېگىشلىك بولۇشى ئۈچۈن نازىل قىلىندى. يەنى ياسىن سۈرىسىنى قەبرىدە ئوقۇڭ دەپ ئەمەس، قەبرىگە كەلگەن تىرىكلەرنى ئاگاھلاندۇرۇشىڭىز ئۈچۈن دەپ 70-ئايىتىدە ئاللا سۇبھانەھۇ تائالا ئېنىق ئوتتۇرىغا قويۇپتۇ. 444-بەت، مەككىدە نازىل بولغان 83 ئايەتلىك ياسىن سۈرىسى، قۇرئانى كەرىمنىڭ قەلبى بولغان بۇ سۈرە، 71-ئايەتتىن 83-ئايەتكىچە بىرلىكتە ئۆگىنىمىز. ئۇلار كۆرمەمدۇكى، بىز ئۆز قوللىرىمىز بىلەن ئىشلەپ، ئۇلارنىڭ پايدىلىنىشى ئۈچۈن تۆگە، كالا، قوي ۋە ئۆچكە قاتارلىق ھايۋانلارنى ياراتتۇق. ئۇلار ئۇ ھايۋانلارغا ئىگىدارچىلىق قىلغۇچىدۇر. بىز ئۇ ھايۋانلارنى ئۇلارغا بويسۇندۇرۇپ بەردۇق. ئۇ ھايۋانلارنىڭ بەزىسى ئۇلارنىڭ ئۇلىغىدۇر. ئۇلار ھايۋانلارنىڭ بەزىسىنى يەيدۇ. ئۇلار ئۈچۈن ئۇ ھايۋانلاردا يەنە باشقا نۇرغۇن مەنپەئەتلەر ۋە ئىچىلىدىغان نەرسىلەر بار. ئۇلار يەنىلا شۈكۈر قىلمامدۇ؟ ئۇلار ئاللاھنى قويۇپ، بىزگە ياردەم قىلار دېگەن ئۈمىد بىلەن بىر قىسىم ئويدۇرما ئىلاھلارغا چوقۇندى. ئۇ ئىلاھلار ئۇلارغا ياردەم قىلالمايدۇ. ھالبۇكى، ئۇلار ئۇ ئىلاھلارنىڭ ھازىر قىلىنغان قوشۇنىدۇر. ئۇ ھالدا ئۇلارنىڭ سۆزى سېنى غەمكىن قىلمىسۇن. بىز ئۇلارنىڭ يوشۇرغان ۋە ئاشكارا قىلغان نەرسىلىرىنى بىلىپ تۇرىمىز. ئىنسان كۆرمەمدۇكى، بىز ئۇنى ئۇرۇقلانغان تۇخۇمدىن ياراتتۇق. شۇنداقتىمۇ ئۇ بىردىنلا ئاشكارا دۈشمەنگە ئايلاندى. ئۇ بىزگە مىسال بايان قىلدى. ئۆزىنىڭ قانداق يارىتىلغانلىقىنى ئۇنتۇدى. ئۇ چىرىپ كەتكەن سۆڭەكلەرنى كىم تىرىلدۈرىدۇ؟ دېدى. ئېيتقىنكى، ئۇلارنى دەسلەپتە ياراتقان زات تىرىلدۈرىدۇ. ئۇ ھەر يارىتىشنى بىلگۈچىدۇر. ئۇ يېشىل دەرەختىن سىلەرگە ئوت-چۆپ چىقىرىپ بەرگەن زاتتۇر. سىلەر ئۇنىڭ بىلەن ئوت ياقىسىلەر. ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتقان زاتنىڭ ئۇلارنىڭ ئوخشىشىنى يارىتىشقا كۈچى يەتمەمدۇ؟ ئەلۋەتتە يېتىدۇ. ئۇ ھەر نەرسىنى ياراتقۇچىدۇر، بىلگۈچىدۇر. ئۇنىڭ بىر نەرسە يارىتىشنى ئىرادە قىلغان چېغىدا قىلىدىغان ئىشى ئۇ نەرسىگە «بول» دېيىشتىنلا ئىبارەتتۇر. شۇنىڭ بىلەن ئۇ نەرسە بولىدۇ. ھەر نەرسىنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قولىدا تۇتۇۋاتقان زات پاكتۇر. سىلەر ئۇنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىسىلەر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا سۇبھانەھۇ تائالا سۈرە ياسىندا مانا 83 ئايەت بىلەن بىزگە ھاياتىمىزغا نۇرغۇن ئاگاھلاندۇرۇش، نۇرغۇن تەدبىرلەرنى، نۇرغۇن ھېكمەتلەرنى بىزگە سۆزلەپتۇ. ئاللا بىزگە بۇ قۇرئانى كەرىمنى ئېقىتماي، تېمىتماي، 100% يەتكۈزگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە ئۇنىڭ ئائىلىگە، تاۋابىئاتلىرىغا ۋە قىيامەتكىچە ئۇنىڭغا ئەگەشكەن بارلىق كىشىلەرگە، مۆمىنلەرگە ئاللاھنىڭ سالامى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دەپ، ساففات سۈرىسى مەككىدە نازىل بولغان 182 ئايەتكەن، قەدىرلىك قېرىنداشلار. 182 ئايەتنى ھازىرچە ئوقۇپ تۈگىتەلمەيدىغاندەك تۇرىمىز. بۇنى ئايرىم بىر دەرس قىلارمىز. ئىنشائاللا، ياسىن سۈرىسىنى ئۆگىنىپ تۇرغان بولدۇق. ئاندا بولسا، 46-قۇرئان ھالقىمىزدا ئىنشائاللا ساففات سۈرىسىنى، ئەگەر مۇمكىن بولسا، باشقا بىر سۈرىنى بىرلىكتە قوشۇپ ئۆگىنەرمىز. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. بۇ رامىزان ئېيى ھەقىقەتەن قۇرئان ئېيىدۇر. شۇ بىر قەدىر كېچىسى دەيمىز. ئۇ كېچىمۇ، يەنى 1000 ئايدىن ئەۋزەل بولغان بىر كېچىنىڭ بولۇشىدىكى سەۋەب، ئۇ كېچىدە ئىنسانىيەتنىڭكى قۇتۇلۇش، ئىنسانىيەتنىڭ ئازادلىققا چىقىش رەچىتىسى، يول خەرىتىسى بولغان، رېتسېپى بولغان قۇرئانى كەرىم، يەنى ۋەھىي. قۇرئانى كەرىم ۋەھىي، شۇ ۋەھىينىڭ باشلانغان كۈنى بولغاچقا، قەدىرلىك قېرىنداشلار، بۇ رامىزان ئېيى ئارقىلىق بىز ئاللاغا شۈكرانىمىزنى ئېيتىمىز. رامىزاننى تۇتۇشتىكى مەقسىتىمىزمۇ ئاچ قېلىش، ياكى بولمىسا سۇسىز قېلىش ئەمەس، پەقەتلا تەقۋالىققا، مەسئۇلىيەت تۇيغۇسىغا ئېرىشىش، ئۇنىڭغىمۇ پەقەت بىز قۇرئانى كەرىم، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ رىسالىسى بولغان قۇرئانى كەرىم ئارقىلىق ئېرىشەلەيمىز دېگەن سۆزۈم بىلەن بۈگۈنكى ھالقىمىزنى تۈگىتىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاللاھقا ئامانەت بولۇڭلار. ھاياتىڭلار رامىزان، يەنى قۇرئان بىلەن ئىش قۇيۇن تاشقۇن بولىدىغان مۇشۇنداق بىر ھايات بولسۇن. قىيامىتىمىز، ئاخىرىتىمىز ئىنشائاللا بايرام، ھېيت، بايرام بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.